मुकर्रम फिरोज़ आलम साहब तिलावत। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض. يسبح لله ما في السماوات الملك القدوس الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. सूरह जुमा की पहली 5 आयात की तिलावत की गई। उर्दू तर्जमा फरमूदा हज़रत खलीफतुल मसीह उराबे रहमहुल्लाह पेश खिदमत है। धत्कारा हुआ शैतान से मैं अल्लाह की पनाह में आता हूँ। अल्लाह के नाम के साथ जो बेइंतहा रहम करने वाला, बिन मांगे देने वाला और बार बार रहम करने वाला है। अल्लाह ही की तस्बीह करता है जो आसमानों में है और जो ज़मीन में है। वो बादशाह है, कुद्दूस है, कामिल गलबा वाला और साहिब हिकमत है। वही है जिसने उम्मी लोगों में
انہی میں سے ایک عظیم رسول مبعوث کیا، وہ ان پر اس کی آیات کی تلاوت کرتا ہے اور انہیں پاک کرتا ہے اور انہیں کتاب کی اور حکمت کی تعلیم دیتا ہے، جبکہ اس سے پہلے وہ یقیناً کھلی کھلی گمراہی میں تھے۔ اور انہی میں سے دوسروں کی طرف بھی اسے مبعوث کیا ہے، اور انہی میں سے دوسروں کی طرف بھی اسے مبعوث کیا ہے جو ابھی ان سے نہیں ملے۔ وہ کامل غلبہ والا اور صاحب حکمت ہے، یہ اللہ کا فضل ہے، وہ اس کو جسے چاہتا ہے عطا کرتا ہے، اور اللہ بہت بڑے فضل والا ہے۔